السلام عليڪم ناظرين مان آهيان ثناء گل تان ڏسي رهيا آهيو نيو مهراڻ نيوز رخ ڪيون ٿا خبرن ڏانهن خبر شامل ڪئي پئي حيدرآباد مان ڪرائم رپورٽر علي گل جوکيو جي سنڌ ترقي پسند پارٽي ناري تحريڪ جي صدر حاڪم زادي ٿيٻو سنڌ جاڳراتي مهم جاري رکندي ميرپورخاص جي ڳوٺن پاڙن جا دورا ڪيا وڏي تعداد ۾ آيل عورتن کي سنڌ سجاڳ بابت آگاهي ڏيندي هن چيو ته سنڌو درياء جي پاڻي تي ۽ انڊس بيس ايريگيشن سسٽم تي ڪينال ٺاهڻ خلاف درياء بچايو سنڌ بچايو تحريڪ جي اڳواڻ ڊاڪٽر قادر منگسي جو ساٿ ڏيو. 14 جنوري تي ميرپورخاص ۾ ڊاڪٽر قادر منگسي جي ريلي ۾ شامل ٿي سنڌ ماء جو سپوٽ ٿيڻ جو حق ادا ڪيو. تحريڪ جي صدر حاڪم زادي ٿيٻو، ڳوٺ مير حسن مري، ڳوٺ چنگل وساڻ، کاڻ شهر، نبو بخش پاڙو، خاصخيلي پاڙو، اوڏ پاڙو جي گهر گهر وڃي سنڌو درياء مٿان ناجائز ڪينال ٺاهڻ خلاف هر قدم ساٿ نڀائيندڙ جو وچن ورتو. ان موقعي تي ساڻس گڏ مرڪز اڳواڻ وڏيرو عباس علي ٿيٻو، نذير ڪيريو، ڪريم ڪيريو، مير شاهنواز ٽالپر، ڪلثوم خاصخيلي پڻ گڏ هئا.